الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء ونشهد أن لا وأشهد أن سيدنا ومولانا ومقوانا وملجانا وعلى آله وأصحابه أولي الصدق والصفا والوفا وعلى آله وأصحابه وأهل بيته وأولياء ملته والصلحاء أمته وجماعة أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في كلام المجيد والفرقان الحميد وأهل التقوى وأهل المغفرة وفي مقام الآخر اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم. آمنت بالله صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الامين الرؤوف الرحيم. ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. السلام والسلام عليك يا سيدي يا رسول الله. السلام والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين إمام الأنبياء والمرسلين وعلى آله وصحبه وأهل بيته أجمعين. سونا جنگل رات اندھیری چھائی بدلی کالی ہے سونے والوں جاگت رہی ہو چڑوں کی رکھوالی ہے عرش حق ہے کہ مسند رفعت رسول اللہ ہم سب نے دیکھنی ہے عزت رسول کی اشارے سے چاند چیر دیا ڈوبے ہوئے سر کو پھیر دیا گئے ہوئے دل کو اثر کیا یہ تابوں تمام تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اور وہاں سے اٹھے بھی یا رسول اللہ تمہارے لیے یہ آرزو نہیں ہے کہ دعائیں ہزار دو نبی کی نعت لحد میں
جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی دربار خردندر حدیعہ درود و سلام نہایت ادب و احترام دے نال آپ دی بارگاہ مقدس اندر پیش کروں تو بعد نہایت واجب الاحترام دوستو بزرگو نوجوان ساتھیو سامعین و حاضرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خالق کائنات جل و علا دی بارگاہ مقدس اندر عاجزانہ مودبانہ فریاد ہے حق تعالی جل شانو صدقہ آخر الزمان نبی امام الانبیاء حسنین کریمین دے نانا جان اما فاطمۃ الزہرا رضی اللہ تعالی عنہا دے ابا جان آقا علیہ الصلوۃ والسلام دے توسل دے نال مولا کریم دی بارگاہ دے اندر عاجزانہ مودبانہ فریاد ہے حق تعالی جل شانو بندے نشیز دے دل دماغ زبان نگانو ہر غلطی خطا تو محفوظ فرمائے اور کلمہ حق آکھن دی توفیق عطا فرمائے۔ امام الانبیاء سر عالم صلی اللہ علیہ وسلم دی شفاعت کبری دی دولت نال خالق کائنات جل وعلا سن سب نو مستفید فرمائے۔ جس طرح کہ تساں رات بخوبی واقف ہو یہ سفر مظفر شریف دا دوسرا جمعت المبارک ہے اور آج سفر مظفر دی تقریباً 12 سفر مظفر ہے اور تاجدار لاہور شہنشاہ لاہور قطب زمان قطب دوران حضور سیدی و سندی دتا گنج بخش رحمت اللہ علیہ تعالیٰ دا عرس مبارک قریب ہے تو دعا ہے مولا تعالیٰ
جلا شانہ صدقہ نبی پاک صاحب الاولاد سرو عالم صلی اللہ علیہ وسلم دا صدقہ رب الجلال سانو سب نو زندہ رکھے محبوب دی غلامی دے اندر جد موت دے وے اپنے محبوب دی غلامی دے اندر. یہ مہینہ بڑی عظمتاں اور بڑی شانہ والا مہینہ ہے اور اس مہینے نو نسبت ہے اولیاء دے نال صلحاء فقہاء محدثین دے نال. اور میں پچھلے جمعے بھی عرض کی تھی کہ اہل سنت و جماعت دا مذہب ہے کہ اسا ہر نسبت والی چیز دا ادب کرنے ہیں. نسبت ویکھنے ہیں دے نال نسبت کی ہے ان گل سمجھو پھر اگے چلنے ہیں. اے مسجد ٹہل لگی ہے یہ ایک ہی جگہ تو تیار ہوئی ہے ایک ہی مشین تو تیار ہوئی ہے. ایک ٹہل وقت دے بادشاہ دے گھر دے اندر لگی ہے اسی مشین تو یہ ٹہل اسی پتھر اسی بٹیاں دے نال اسی سیمنٹ دے نال اسی چونے دے نال یہ ٹہل تیار ہو کے آئی ہے. اکے کاریگر نے تیار کیتی ہے اکے جگہ اکے مشین تو ہی یہ تیار ہوئی ہے. اکے جگہ اور اکے ہی مشین تو اکے کاریگر نے یہ تیار کیتی ہے. تیار جدو کیتی ہے تے دکان تے آئی ہے دکان تے آن بعد ایک ٹیل بادشاہ دے گھر لگی ہے ایک ٹیل بادشاہ دے بھی بادشاہ دے گھر لگی ہے یعنی رب ذوالجلال دے گھر لگی ہے. ٹیل اکے جگہ تو تیار ہوئی ہے اکے کاریگر نے تیار کیتی ہے یہ ہوئی اکے ہی چونے دے نال یا وہ دے نال تیار ہوئی ہے. ایک بادشاہ دے گھر لگی ہے اور ایک ٹیل بادشاہاں دے بادشاہ رب ذوالجلال دے گھر لگی ہے. اے دا او دا ادب نہیں کرنا ہے اے دا ادب کیوں کرنا ہے اس واسطے اینوں نسبت رب دے گھر دے نال ہے. جبکہ ایک ہی مشین ایک ہی کاریگر نے تیار کیتی ہے تو گل ہے نسبت دی اے دی نسبت اے ٹیل رب دے گھر دے نال جڑ گئی ہے اس واسطے اساں اینوں چننے ہیں. گل تے توجہ ہے نا اس واسطے چننے ہیں. سارے ہی حضرت آدم علیہ نبی جنا علیہ الصلوۃ والسلام دی اولاد نے اور تمام مسلمان آخر الزمان نبی امام الانبیاء سرور عالم فخر عالم صلی اللہ علیہ وسلم دے غلام نے امتی نے وجہ کیے بعد نو گالاں کڈنا ہے بعد دے آ کے قدم بوسی کرنا ہے. بعد دے آ کے لوگ بعد نو لوگ گالاں کڈدے نے بعد نو آ کے لوگ قدم بوسی بھی کردے نے پیر بھی چمدے نے ہاتھ بھی چمدے نے وجہ کیے وہ بھی تا محبوب دا غلام ہے اے بھی محبوب دا غلام وہ بھی حضرت آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام دی اولاد ہے اے بھی حضرت آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام دی اولاد ہے. وجہ کی ہے مسلمان او اس واسطے اس بندے دی قدم بوسی اس غلام دی محبوب علیہ الصلوۃ والسلام دے غلام دی اس واسطے دی قدم بوسی اے دے ہاتھ چوم رہے ہیں اے دے کو ہاتھ بن کے دے پیچھے پیچھے اس واسطے چل رہے ہیں. یہ تعلق دین اسلام دے نال ہے اے دے سینے اندر اللہ دا قرآن بھی ہے مصطفیٰ دا فرمان بھی ہے. گل تے توجہ ہے سونا نہیں میں سن نہیں دینا اس واسطے غلام وہ بھی ہے نے غلام یہ بھی ہے وہ بھی حضرت آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام دی اولاد ہے وہ بھی بابے آدم علیہ السلام دا پتر ہے یہ بھی بابے آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام دا پتر ہے. وجہ کی ہے اونوں گالاں کڈنا ہے اونوں گالاں کڈنا ہے اے دے قدم بھی چومنا ہے ہتھ بھی چومنا ہے پیشانی بھی چومنا ہے ہتھ بن کے اودے پیچھے بھی چلنا ہے کہنا بھی مننا ہے جو کہہ چھڈدا ہے لبیک کہہ چھڈنا ہے. وجہ کی ہے مسلمان آ وجہ ہے جدو بزرگان دین دے قدم چ بیٹھے جدو دین اسلام سمجھ آیا وجہ یہ ہے اس واسطے انہوں لتر پولا کر رہے ہیں وہ دین مصطفیٰ چھڈ گیا ہے اس واسطے دیا جتیاں چوم رہے ہیں دین مصطفیٰ دے نال جڑ گئے. بھٹو دی بھی قبر ہے زیادہ بھی ہے اونوں نہیں چمنا ہے. وجہ کی ہے دادا علی اجمیری رحمت اللہ علیہ تعالیٰ دے میدان نو جا کے چمدو ہونا ہے. وجہ کی ہے مسلمان نے معلوم ہویا بھٹو دا تعلق دنیا دار دے نال سی
ਦਾਤਾ ਨਹੀਂ ਅਜ ਵੇਰੀ ਦਾ ਤਲਕ ਦੀਨ ਮੁਸਤਫਾ ਦੇ ਨਾਲ ਸੀ, ਦੀਨ ਮੁਸਤਫਾ ਦੇ ਨਾਲ ਸੀ। ਇਸ ਵਾਸਤੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਦੀਨ ਦੇ ਨਾਲ ਲੱਗ ਜਾਂਦਾ ਫਿਰ ਉਹ ਗੁਲਾਮ ਨਹੀਂ, ਫਿਰ ਉਹ ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਦਾ ਵੀ ਬਾਦਸ਼ਾਹ ਬਣ ਜਾਂਦਾ। ਅਬ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਅਬੂ ਜਹਲ ਨੂੰ ਲੋਕ ਗਾਲਾਂ ਕੱਢਦੇ ਨੇ, ਬਿਲਾਲੇ ਅਬਸ਼ੀ ਦੇ ਮੈਦਾਨ ਨੂੰ ਚੁੰਮਦੇ ਨੇ, ਇਸ ਵਾਸਤੇ ਅਬੂ ਜਹਲ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦੇ ਦੀਨ ਦਾ ਗੱਦਾਰ ਬਣਿਆ ਹੈ, ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦਾ ਗੁਸਤਾਖ ਬਣਿਆ ਹੈ। ਔਰ ਬਿਲਾਲੇ ਅਬਸ਼ੀ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦਾ ਵੀ ਗੁਲਾਮ ਬਣਿਆ ਹੈ, ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਦੇ ਦੀਨ ਦਾ ਵੀ ਗੁਲਾਮ ਬਣਿਆ ਹੈ। ਗੱਲ ਤੇ ਤਵੱਜੋ ਹੈ? ਇਸ ਵਾਸਤੇ ਗੱਲ ਹੈ ਨਿਸਬਤੀ, ਇਸ ਵਾਸਤੇ ਹਲੇ ਸੁਨਤ ਵ ਜਮਾਤ ਦਾ ਮਤਲਬ ਹੈ ਅਸਾਂ ਨਿਸਬਤ ਵਾਲੇ ਦਾ ਹਯਾ ਕਰਨੇ ਹੈ, ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਨਾਲ ਵੀ ਪਿਆਰ ਕਰਨੇ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੌਲਾ ਮੁਰਤਦਾ ਮੁਸ਼ਕਿਲ ਕੁਸ਼ਾ ਸ਼ੇਰੇ ਖੁਦਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਅਲੀ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦੇ ਵੀਰ ਵੀ ਨੇ, ਦਮਾਦ ਵੀ ਨੇ, ਔਰ ਸਹਾਬੀ ਵੀ ਨੇ, ਔਰ ਅਮੀਰੇ ਮਾਵੀਆ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਆਪ ਦੇ ਨਾਲ ਵੀ ਪਿਆਰ ਕਰਨੇ ਆ। ਇਸ ਵਾਸਤੇ ਆਪ ਕਾਤਬੇ ਵਹੀ ਵੀ ਹੈ ਨੇ, ਸਰਕਾਰ ਸਲਾਤੁ ਸਲਾਮ ਦੇ ਸਾਲੇ ਵੀ ਹੈ ਨੇ, ਔਰ ਮਹਬੂਬ ਦੇ ਸਾਹਬੀ ਵੀ ਹੈ ਨੇ। ਗੱਲ ਹੈ ਨਿਸਬਤ ਦੀ, ਗੱਲ ਹੈ ਨਿਸਬਤ ਦੀ। ਯਜ਼ੀਦ ਨੂੰ ਗਾਲਾਂ ਕੱਢਣਾ, ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ? ਯਜ਼ੀਦ ਦੀਨ ਛੱਡ ਗਿਆ ਸੀ, ਪਿਓ ਨੇ ਦੀਨ ਦੇ ਨਾਲ ਜੱਫਾ ਮਾਰਿਆ। ਇਸ ਵਾਸਤੇ ਦੱਸਿਆ ਜਿਹੜਾ ਦੀਨ ਵਾਲਾ ਹੈ, ਜਿਹੜਾ ਦੀਨ ਵਾਲਾ ਹੈ, ਦੀਨ ਤੇ ਅਗਰ ਲੱਗ ਜਾਵੇ ਤੇ ਦੀਨ ਫਿਰ ਉਹਨੂੰ ਬੇਕਾਰ ਨਹੀਂ ਰਹਿਣ ਦਿੰਦਾ, ਦੀਨ ਉਹਦਾ ਮੁੱਲ ਪਾ ਛੱਡਦਾ ਹੈ, ਦੀਨ ਉਹਦਾ ਮੁੱਲ ਪਾ ਛੱਡਦਾ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਹਮੇਸ਼ਾ ਦੀਨ ਨਾਲ ਲੱਗੋ। ਲੈਟਰ ਬੰਦ ਕਰ ਦੇ, ਲੈਟ ਆ ਗਈ। ਦਾਦਾ ਸਾਹਿਬ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈ ਤਾਲਾ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀਨ ਇਸਲਾਮ ਦੀ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਹੈ, ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਰੱਬ ਰੱਬ ਕੀਤੀ ਹੈ, ਰੱਬ ਨੂੰ ਯਾਦ ਕੀਤਾ। ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਫਿਰ ਲੈ ਦਾਦਾ ਜੇ ਤੂੰ ਆਜਿਜ਼ ਹੋ ਕੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਮੈਨੂੰ ਯਾਦ ਕਰਦਾ ਰਿਹਾ ਮੈਂ ਕਾਹਦੇ ਰੋ ਕੇ ਸਾਰੀ ਕਾਇਨਾਤ ਕੋਲੋਂ ਤੇਰਾ ਜ਼ਿਕਰ ਕਰਾਵਾਂਗਾ। ਜਿਹੜਾ ਦਾਦਾ ਸਾਹਿਬ ਦਾ ਮੁਨਕਰ ਹੈ ਨਾ ਕਿ ਮੈਂ ਦਾਤਾ ਕੋ ਨਹੀਂ ਮਾਨਤਾ, ਉਹ ਮੈਂ ਕਹਾਂ ਜ਼ਾਲਿਮਾ ਜਦੋਂ ਤੂੰ ਜਾਣਾ ਹੋਵੇ ਤੇਰਾ ਦਾਦਾ ਸਾਹਿਬ ਦਾ ਨਾਂ ਤੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਵੀ ਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਆਉਣ ਕਦੇ ਮੁਨਕਰ ਜਾਣਾ ਹੋਵੇ ਨਾ ਕਿੱਧਰ ਸ਼ਹਿਰ ਵੱਲੇ ਤੇ ਰਿਕਸ਼ਾ ਲਿਆਉਂਦੇ ਨੇ, ਹਾਂਜੀ ਉਹਦਾ ਦਾਦਾ ਸਾਹਿਬ ਕਿੱਧਰ ਜਾਣਾ ਤਾਂ ਜੀ ਮੈਂ ਨਹੀਂ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਜਾਣਾ ਹੈ। ਜਾਣਾ ਭਾਵੇਂ ਕਿੱਧਰ ਹੋਰ ਤੇ ਹੋਵੇ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਨਾਂ ਫਿਰ ਵੀ ਦਾਤਾ ਲਈ ਅਜਮੇਰੀ ਦਾ ਆਇਆ ਹੈ। ਰੱਬ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜ਼ਾਲਮਾ ਤੂੰ ਕਿਹਾ ਮੈਂ ਦਾਤਾ ਦਾ ਮੁਨਕਰ ਹਾਂ, ਲੈ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਦਾਤਾ ਦਾ ਨਾਂ ਤੇਰੀ ਜ਼ੁਬਾਨ ਵੀ ਕਢਾ ਕੇ ਛੱਡਾਂਗਾ। ਤੇ ਆਖਦਾ ਹੈ ਕਿ ਨਹੀਂ ਆਖਦਾ? ਹੈ ਕੋਈ ਯਾਰ ਪੁੱਛੇ ਮੁਨਕਰ ਨੂੰ ਕਿੱਧਰ ਚੱਲੇ, ਉਹ ਮੈਂ ਦਰਬਾਰ ਚੱਲੇ ਹਾਂ। ਕਿਹੜੀ ਦਰਬਾਰ? ਦਾਤਾ ਦਰਬਾਰ ਚੱਲੇ। ਅਗਰ ਜੇ ਸਲਾਮ ਨਾ ਕਰੇ, ਉਹ ਮੈਂ ਕਿਹਾ ਸਲਾਮ ਕਰਨਾ ਤੇਰੀ ਕਿਸਮਤ ਦੇ ਨਹੀਂ, ਪਲੀਤ ਪਲੀਤੋ ਕਾ ਵਹਾਂ ਦਾਖਲਾ ਮਨਾ ਹੈ, ਵਹਾਂ ਪਾਕ ਜਾ ਸਕਤੇ ਹੈ। ਦਾਤਾ ਦੀ ਹਜਵੇਰੀ ਵੀ ਪਾਕ ਹੈ, ਔਰ ਉਹਨਾਂ ਨੇ ਪਸੰਦ ਵੀ ਪਾਕੋਂ ਕੋ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਪਲੀਤ ਕਾ ਵਹਾਂ ਦਾਖਲਾ ਨਹੀਂ। ਇਸ ਵਾਸਤੇ ਪਲੀਤਾਂ ਦਾ ਕੰਮ ਨਹੀਂ, ਮੁਨਕਰਾਂ ਦਾ ਕੰਮ ਨਹੀਂ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਦੀ ਚੌਖਟ ਚੁੰਮਣਾ, ਇਹ ਪਾਕਾਂ ਦਾ ਕੰਮ ਹੈ। ਦਾਤਾ ਲਈ ਦਾਤਾ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈ ਤਾਲਾ ਦੇ ਦਰਬਾਰ ਸ਼ਰੀਫ ਤੇ ਹਾਜ਼ਰੀ ਵੀ ਦੇਣਾ ਔਰ ਆਪ ਦੀ ਖਤਮ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰਨਾ, ਇਹ ਪਲੀਤੋਂ ਕਾ ਕੰਮ ਨਹੀਂ, ਇਹ ਪਾਕੋਂ ਕਾ ਕੰਮ ਹੈ। ਇਸ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਜੱਲਾ ਸ਼ਾਨ ਉਹਨੇ ਔਲੀਆ ਨੂੰ ਬੜੀ ਸ਼ਾਨ ਬਖਸ਼ੀ ਹੈ, ਬੜੀ ਸ਼ਾਨ ਬਖਸ਼ੀ ਹੈ। ਔਰ ਔਲੀਆ ਅੱਲਾ ਜੋ ਵੀ ਕਰਦੇ ਨੇ ਇਹ ਰੱਬ ਦੀ ਅਤਾ ਦੇ ਨਾਲ ਕਰਦੇ ਨੇ, ਰੱਬ ਦੇ ਨਾਇਬ ਨੇ। ਕੀ ਨੇ? ਰੱਬ ਦੇ ਨਾਇਬ ਨੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੈਂ ਅਗਰ ਇੱਧਰ ਚਲਾ ਗਿਆ ਤੇ ਮੂੰਹ ਅਲੱਗ ਹੋ ਜਾਣਾ, ਮੇਰੇ ਤੋਂ ਤੁਰ ਗਿਆ ਤੇ ਫਿਰ ਕੰਮ ਹੋਰ ਕਿੱਧਰ ਬਿਖਰ ਜਾਣਾ। ਤੇ ਮੈਂ ਜਿਹੜਾ ਮੌਜੂ ਤਰਤੀਬ ਦੇ ਕੇ ਆਇਆ ਮੌਜੂ ਹੈ ਸ਼ਾਨ ਔਲੀਆ ਔਰ ਅਕੀਦਾ ਅਹਿਲ ਸੁਨਤ, ਸ਼ਾਨ ਔਲੀਆ ਔਰ ਅਕੀਦਾ ਅਹਿਲ ਸੁਨਤ। ਰਾਜ਼ੀ ਨਾ ਬਣੋ, ਖਾਰਜੀ ਨਾ ਬਣੋ, ਰਾਜ਼ੀਆਂ ਦੇ ਪਿਓ ਨੇ ਆ ਕੇ ਦੀਨ ਬਰੇ ਸਗੀਰ ਅੰਦਰ ਦੀਨ ਇਸਲਾਮ ਦੀ ਤਬਲੀਗ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਖਾਰਜੀਆਂ ਨੇ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਚਕੜਾਲੀਆਂ ਨੇ ਨਹੀਂ ਕੀਤੀ, ਮਿਰਜ਼ਾਈਆਂ ਨੇ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਦੀਨ ਇਸਲਾਮ ਦੀ ਤਬਲੀਗ ਕਰਨ ਵਾਲੇ
بر صغیر و پاک ہندی دھرتی تے اولیاء کرام دادا علی اجمیری رحمت اللہ علیہ تعالی، خواجہ اجمیری تے دادا علی اجمیری رحمت اللہ علیہ تعالی، خواجہ سلیمان تانسوی پیر پٹھان تے شمس الدین سیالوی رحمت اللہ علیہ ورگے ہوئے تھے۔ اللہ دا احسان، رب ذوالجلال دا کرونا شکر ہے۔ راوزی مذہب راویاں چ، اور یعنی انج سمجھو، عام سمجھو، شیعہ چ حافظ قرآن نہیں اور اللہ دا ولی نہیں، بند مذہب بابی ہو گیا، جو بندی ہو گیا، اے دے وچ حافظ قرآن تے ہے لیکن ولی کوئی نہیں۔ اللہ دی مہربانی نال سنت و جماعت ایسا سچا اور سچا مذہب ہے، محدث بھی ہے نے، ولی بھی ہے نے، فقہا بھی ہے نے، فقی بھی ہے نے، مفسر قرآن بھی ہے نے، حافظ قرآن بھی ہے نے۔ اے مذہب صحابہ کرام دا مذہب، اے حضرت آدم علیہ نبی کے نال صلوات و سلام تو چلے ہے، انشاءاللہ قیامت تک رہنا ہے۔ ایسے مذہب کے اندر قطب بھی ہے نے، غوث بھی ہے نے، ابدال بھی ہے نے، مجدد بھی ہے نے، ولی بھی ہے نے، علماء بھی ہے نے، صلحاء بھی ہے نے، فقہا ہے نے کہ نہیں، بولتے نہیں جے۔ اس بات سے اولیاء اللہ جڑے ہیں نے، رب دے نائب نے، اور رب انہاں نوں ہر شے دے کے بھیجدا ہے۔ ساڈے اہل سنت وال جماعت دا، اہل سنت و جماعت دا اے عقیدہ ہے، نبی ہووے کی ہووے، نبی ہووے، صحابی ہووے، اہل بیت ہووے، ولی ہووے، قطب ہووے، غوث ہووے، ابدال ہووے، علماء ہون، صلحاء ہون، جو بھی وہ دیندے نے اور رب دی عطا دے نال دیندے نے۔ کی مطلب رکھنا ہے؟ رب دی عطا دے نال دیندے نے۔ کی دیندے نے؟ رب دی عطا دے نال۔ رب انہاں نوں دیندا ہے اور پھر وہ اپنے اگے غلاماں نوں دیندے نے۔ اے دے بولدے نہیں، او رب دے نائب نے، رب دے نائب نے، رب اپنے نائباں نوں دیندا ہے اور پھر او رب اپنے غلاماں نوں، داتا لی جیڑی ورگے اپنے غلاماں نوں دیندے نے۔ اور اساں جڑا میدان تے جانے آ، اساں اے نہیں آکھدے کہ داتا توں ہی دے، اساں آکھنے ہیں، اساں دعا کرنے ہیں کہ مولا ساڈے ایسے اعمال نہیں کہ تیری بارگاہ پیش کریے، لیکن تیرا بندہ نیک ہے، تیرا منظور نظر ہے، تو انہاں تے خاص رحمت فرمائیے، مولا اے دے صدقے دے نال مینوں فلاں چیز عطا کر۔ رب پھر اپنے بندیاں دے صدقے اپنے بندیاں نوں دیندا ہے۔ یہی گل مذہب جو بندہ وڈیرا یوسف لدھانوی کراچی دا چھپیا 1998 دی، اگر شے بعد والے چھاپے نوں تبدیلی کر دیتی ہے، لیکن حضور دے جوڑے باغ دا صدقہ ناچیز گلو اصل نسخہ پیا، میں نال نہیں لے کے آیا، پھر انشاءاللہ کدے موقع دے وکھاواں گا۔ اودی کتاب ہے اختلاف امت اور صراط مستقیم، اودی کتاب ہے اختلاف امت اور صراط مستقیم۔ مذہب جو بندہ وڈیرا او لکھدا ہے، میں آکھنا او جو بندی ہو، او ساڈے تے مشرک تے کفر دے فتوی لان والے ہو، اینا تا حیا کرو، کم از کم اپنے وڈیریاں دی تے کتاب پڑھ لو، جے نہیں پڑھیاں جے تے شیر ربانی دی چوکھڑ تے بہ کے شیر ربانی کولو جا کے دین مصطفیٰ سمجھ لو، شیر ربانی کولو جا کے دین مصطفیٰ سمجھ لو، اوتھے جا کے دین سمجھ آ جانا ہے۔ خالی قرآن حدیث پڑھن نال بندہ دین نہیں سمجھا۔ حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ تعالیٰ انہاں دے سلسلے اندر تاجدار لاہور، شان شاہ لاہور، داتا گنج بخش رحمت اللہ علیہ تعالیٰ آندے نے، حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ علیہ فرماندے نے، میں 25 سال علم پڑھے ہے۔ کنے سال؟ 25 سال۔ اے نہیں کہ 2-3 سالیں سکول دیاں کتاباں پڑھ کے تے اٹھ پیا وقت دا مجدد تے محدث لگ گیا، او جی مشرک نے تیرا ماں کا خانہ خراب، تو 7 سالیں قرآن مفسر بھی بن گیا، محدث بھی بن گیا، سیدھا ماں کا تینوں استنجا نہیں ہوندا، تے تو گلاں کرنا ولیاں تے علماء تے صلحاء تے، تو سا ماں کا اکا ہی رٹ لائی، ہم نہیں مانتے، ہم نہیں مانتے۔ میں کہ تانوں کوئی آ کے کہنا تہاڈا پیو ہے تو اگلے ہم نہیں مانتے، ہم ہیں ہی حرام تے، منن والا کم نہ کرو، سمجھ آئی نا؟ ہر وقت واسطے انکار رکھنا،
تو خواجہ با یزید بسامی رحمت اللہ فرماندے نے میں 25 سال زہری علم پڑھے ہے، زہری علم پڑھن تو بعد میں 25 سال اولیاء دی سنگت اختیار کیتی ہے تا جا کے مینوں دین مصطفیٰ سمجھ آیا ہے۔ خالی قرآن پڑھنا، اللہ دا قرآن فرماندے نے وَيُدِلُّ بِهِ كَثِيرًا وَيَهْدِي بِهِ كَثِيرًا، بہت سے ایسے ہیں جو قرآن پڑھ کر گمراہ ہو گئے، بڑے ایسے ہیں جڑے قرآن تو ہدایت یافتہ ہو گئے۔ دیکھ قرآن جڑا نا استاد تو بغیر سمجھ نہیں آ سکدا۔ او میں کہ ظالما یہ تو آخنا وسیلہ حرام ہے، وسیلہ حرام ہے، استاد ہی تو وسیلہ بندا ہے مدرسے۔ میں کہ بڑے لین جانے گاری قرآن کھول کے ساری رات رٹا مار صبح بید ہو جائے گا۔ او نہیں نہیں جی، استاد تو بغیر تو پھر قرآن نہیں پڑھیا جا سکتا۔ او میں کہ ظالما انج ہی رب دے نیبان تو بغیر بندہ رب تک نہیں پہنچ سکتا۔ اللہ اللہ کیے جانے سے اللہ نہیں ملتا، اللہ اللہ کیے جانے سے اللہ نہیں ملتا، اللہ والے ہیں جو اللہ سے ملا دیتے ہیں۔ آہ مثال لینا، بزرگ نے ایک مثال دی تھی جناب دے گوشو گزار کرن لگا، مثال عام ہے۔ ایک دنیا دار بادشاہ ہے، دنیا دار بادشاہ ہے، گل قیمتی ہے توجہ رکھنا، جن نے سانو لایا گلی اساں اودے ٹر چلی، اساں راتیاں دے جنازے وی پڑھیاں نے، خاریاں دے وی پڑھیاں نے، بد مذہبا دے پڑھیاں نے، پھر انے مولوی جی ساڈی رشتہ داری ہے۔ او میں کہ ظالما رشتہ داری نہ ویکھ، اثر رسول اللہ دے نال وفاداری ویکھ۔ جنگ بدر دے اندر ایک سائڈ تے بھانجا سی، دوسری سائڈ تے ماما سی، لیکن جے ماما دین مصطفیٰ دے خلاف چلیا تے بھانجے نے مامے دی دھوڑ لا کے رکھ دتی ہے۔ انہاں کہ نہیں، جڑا رسول اللہ دا نہیں وہ ساڈا بھی نہیں، بھویں سکا پیو کیوں نہ ہو۔ تو مثال دے رہا ساں، بزرگاں نے فرمایا ہے، بزرگاں نے دین نے لکھیا ہے، عام بادشاہ ہے۔ ایک مثال انہوں نے اور مثال دیتی، لیکن مثال ہی ہے، میں صرف تھوڑے جہاں الفاظ میں تبدیلی کرنے لگا۔ ایک مثال ہے کہ ساڈا ملک دا وزیر اعظم گنجا ہے، وزیر اعظم گنجا ہے، ہن گنجے تکے ڈرگ پہنچیں گے؟ انج نہیں انہوں نے پہنچ سکتے، انج وہ ملاقات نہیں ہو سکتی۔ پہلا وہ دا وزیر لباں گے، مشیر لباں گے، وہ دا نائب لباں گے، انج نہیں، وہ دے ذریعے پھر اساں گنجے تک پہنچیں گے، انج نہیں، انج ہے۔ یعنی انج سمجھو، بادشاہ دا پہلے نائب لباں گے، بادشاہ دا پہلے پہلے وزیر دا نائب لباں گے، یعنی تھلے آندے جاؤ، آندے ہوندے جاندے پہلا کون سا نائب، پھر وزیر دا، کردے کردے وزیر، تو پھر بادشاہ دا نائب لباں گے، جدو بادشاہ دا نائب لبے گا پھر جا کے بادشاہ دے نال ساڈی ملاقات ہونی ہے، انج ہے۔ تو اس واسطے آخر اللہ دے نبی جڑے نے یہ رب دے نائب نے، کی نے؟ رب دے نائب نے۔ ہن مسئلہ آسانی نال تانوں سمجھ آنا، ہن ادھر آؤ۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام آخر الزمان نبی، امام الانبیاء، آمنہ دے لال، مدینہ دے تاجدار، سرور عالم، فخر عالم، رازدار رب العلا، جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم رب دے نائب نے، رب دے نائب نے۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام دے نائب کون ہے؟ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، یا ان گل سمجھو تمام صحابہ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے کینے نائب نے، کینے نائب نے، اور صحابہ دے نائب امام نے، تابعین نے، تابعین دے نائب امام، تبا تابعین، انج تھلے آندے جاؤ، حتیٰ کہ علماء، علماء نائب نے اولیاء دے۔ پہلا اساں پہنچاں گے علماء تک، پہلا پہنچاں گے علماء تک، علماء تو پھر ساڈی رسائی ہوئے گی اولیاء تک، اولیاء تو بعد پھر ساڈی رسائی ہوگی قطب، غوث، ابدال تک، انج کر دیا پھر ساڈی رسائی ہوئے گی صحابہ کرام رضوان اللہ مجمعین تک، پھر ساڈی رسائی ہوئے گی
اس امت دے پہلے پیر میرے آقا علیہ الصلوۃ والسلام دو بعد اس امت دے پہلے پیر میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے پہلے مرید سیدنا صدیق اکبر تک پھر ساڈی رسائی ہوگی جدو ساڈی رسائی صدیق اکبر تک ہوئے گی اسا صدیق اکبر نو جا کے ملیں گے صدیق اکبر سانو بارگاہ مصطفیٰ دے اندر لے کے جان گے اور میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام سانو بارگاہ خدا اندر لے کے جان گے گل سمجھ آئی کہ اتو لنگ گئی کن جن لایا گلی وہ رلے ٹر چلی نہیں میں بد مذہب نے آخنا کم از کم اینا حیا کرو اینا حیا کرو کفر شرک دے فتوے لاؤن تو پہلے اپنی ماما دی کتاباں پڑھو اشرف علی تھانوی مذہب جو باندھا وڈیرا ہویا ہے وہ دی کتاب میرے کو جمال اولیاء لاہور دا چھاپا میرے کو موجود پی ہے وہ لکھتا ہے ابو بکر یمنی رضی اللہ تعالیٰ بہت بڑے بڑے امام ہوئے نے اج لوگ گلا کرتے ہیں اولیاء نو علم نہیں اولیاء کچھ دے نہیں سکتے نبی کچھ نہیں دے سکتا اور تیرا میں کہ خدا کا کھنا چھڈے تو اولیاء دا صحابہ کرام دا اللہ دے نبی دا گستاخ بن گئے کوئی شرم کر مرن تو پہلے پہلے توبہ کر لے نہیں تو تیرا حال اونجی ہونا ہے جیویں ابو جہل دا ہویا سی ابو بکر یمنی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے اشرف علی تھانوی جو بندہ وڈیرا لکھدا ہے جو بندہ وڈیرا لکھدا ہے او دی کتاب جمال اولیاء میرے کو ہے حوالہ لوہے توڑ اللہ دی مہربانی لوہا بھی ٹوٹ جائے گا لیکن او دا حوالہ نہیں ٹوٹ سکدا او دے گھر دا حوالہ دین لگیا وا او لکھدا ہے ابو بکر یمنی رضی اللہ تعالی عنہ اے سانا صحابی نہیں ہوئے اللہ دے ولی ہوئے نے اللہ دے ولی ہوئے نے ولی جان تو بعد بھی زندہ ہے بلے نہیں موت اس چیز کا نام نہیں کہ بندہ مر گیا تو ختم ہو گیا موت اس چیز کا نام ہے ایک مکان کو چھوڑ کر دوسرے مکان میں منتقل ہو جانے کا نام موت ہے ارے تھے کھڑی رومی کشمیر علیہ رحمہ نے فرمایا تھا ولی اللہ دے مدے نہ ہی تے کردے پردہ پوشی ولی اللہ دے مدے نہ ہی وہ کردے پردہ پوشی کی ہویا جے دنیا کوں ٹر گئے نال خاموشی اولیاء اللہ مردے نہیں تیرے پردہ پوشی کرتے ہیں تیرے پردہ پوشی کرتے ہیں تو گل سنا رہا تھا ابو بکر یمنی رضی اللہ تعالیٰ عنہ دی آپ اللہ دے ولی ہوئے نے اشرف علی تھانوی لکھدا ہے ایک شخص نہ ابو بکر یمنی رضی اللہ تعالیٰ عنہ دا مرید ہون واسطے آیا اگے خبر ہوئی حضرت ابو بکر یمنی رضی اللہ تعالیٰ عنہ اس دنیا فانی تو وصال کر گئے نے اس دنیا فانی تو وصال کر گئے نے او شخص آپ دی قبر تے چلا گیا کتے چلا گیا بولتے نہیں مجھے بولو قبر تے چلا گیا اور میں پوچھنا چاہنا غالم دین مصطفیٰ دے نال اینا ظلم نہ کرو تساں گل کردے ہو امام الانبیاء سرور عالم صلی اللہ علیہ وسلم دی میں محبوب علیہ الصلوۃ والسلام دے غلامہ در غلامہ در غلامہ صدیاں بعد آن والے ابوبکر یمنی دی گل کرنا تہاڈا وڈیرا بھی لکھ کے گیا ہے وہ آکھدا ہے اشرف علی تھانوی آکھدا ہے وہ شخص ابوبکر یمنی رضی اللہ تعالیٰ عنہ دی مدار مبارک تے حاضر ہو کے آخدا ہے ادے مدار مبارک تے حاضر ہویا ہے کوئی گل بات نہیں کیتی ابو بکر یمنی نے قبر چ ہاتھ کڈ کے بیعت کر چھڑیا ہے او فرمایا میں جان گیا تو میرا بیعت ہون واسطے آیا ہے تے زندہ ہی بیعت کردا ہے کہ مردہ کردا ہے تے میں کہنا بولنا جی اپنی منجی تھڑ ڈنگورا پھیر نہیں تے پھر میں پھیراں گا تے پھر تو روئے گا تو کی سمجھیا سارے بدھو دے بدھو متھے لگے نے اس واسطے ساڈا عقیدہ اہل سنت و جماعت دا نبی ہوئے صحابی ہوئے اہل بیت ہوئے غوث ہوئے قطب ہوئے عبدال ہوئے ولی ہوئے کوئی بھی ہوئے جدو بھی وہ دیندے نے اللہ دی عطا دے نال دیندے نے رب انہاں نوں عطا کردا ہے او اگے اپنے غلاماں نوں عطا کردا ہے آئی گل سمجھ اس واسطے تساں دے نے اے بکواس کرتے ہیں اور ساڈے بھی سننی ہاں گل تو سچی ہے پھر مولوی صاحب کی دے سکتے ہیں رب مالک او میں کہا مالک رب ہے جنت رب دی ہے لیکن ملکیت مصطفیٰ دی ہے جنت رب دی ہے ملکیت مصطفیٰ دی ہے تو آخنا اختیار نہیں نہ نبیوں اختیار ہے نہ صحابہ اختیار ہے نہ اولیاء اختیار ہے اب میں پوچھنا انگریز دی ٹٹ مٹ پڑھنا لا انگلش پڑھنا لا چار دیں جہد بارے سر سور نے کہا تھا تجب کی جا ہے جو یہ علم پڑھتے جاتے ہیں وہ گدھے اور خچر بنتے جاتے ہیں
تعلیم کا بانی سر سور نے کہا تھا, اور اس کی کتاب موج کوثر بازار میں مل جاتی ہے, دیکھنا. میں نے کہا تجب کی جا ہے, جو یہ تعلیم پڑھتے جاتے ہیں وہ گدے اور خچر بنتے جاتے ہیں. تو میں آخنا جڑا گدے جڑا گدا تے خچر ہوندا ہے وہی مصطفیٰ دی ذات بکواس کرتا ہے, جڑا داتا لی ادویری وانگو انسان کامل ہوندا وے مصطفیٰ دی چوکھڑ جا کے چم لیندا. جو ہے اور ستے ہو کے جاگ دے ہو, اور سنیو جاگو, اے جاگن دا ویلا ہے. ہر شاید تہاڈی انگریز تے حکومت لٹ کے لے کے اساں ستے پئے ہیں. بزرگاں نے فرمایا سی نا, او نکی چادر تان کے سو گئے, مالک چور پہچان کے سو گئے. او لٹن والیاں نے رج کے لٹیا, جاگن والے جان کے ہی سو گئے. تیرا ایمان انگریز لٹ کے لے گئے. تو گل کر رہے ساں, اگر انگریز دی ٹٹ مٹ پڑھن والا اگر حکومت وچ لگ جاوے, تھانے دار لگ جاوے, انسپکٹر لگ جاوے, یا والڈنگ والا لگ جاوے, والڈنگ والے آندے ہو وہ جڑا گڈیاں روکدا ہے, رک جاؤ تے آ جاؤ تے چل پو. اور میں نہ جدو حکومت انہوں برتھی کرتی ہے, انہوں اینا اختیار دینی ہے, جدو آخر ہے ٹریفک اگر چلا رہے ہو تو ادھر سجی سائڈ تو ٹریفک آ رہی ہے, تو آخر رک جا. امیر تو امیر کیوں نہ ہوئے, سرمایہ دار کیوں نہ ہوئے, گنجا کیوں نہ ہوئے, عمرانہ کیوں نہ ہوئے, پرویدا کیوں نہ ہوئے, انہوں بھی رکنا پہ جانا ہوئے, کیونکہ تو کلو اختیارات نے ہے نے بولتے نہیں جی اچھی بولو. اب میں پنڈ کا بندہ تو سیدھا سیدھا گلیں کرتا ہوں, سمجھ آئی کہ نہیں آ رہی. میں ٹھوس پنجابی بولنا ہر بندے نو, جیڑی میری گل ہے نا اگلے دل چاہ گھس کے بڑے پتا چلے. بزرگ فرماندے نے بندہ بولے تے کلیجہ نہ پھٹے تے بولن دا کیا فائدہ. اساں کدے نہیں کیتا چوں کہ چنا کی می می تارک جمیلی طرح او غیر می رویا او غیر می رویا او زیر رویا خسوان کات انج تقریر جنانیاں طرح مرداں طرح بول جے میں مرد بول دے نے. اس واسطے او دے کول اختیار ہے, گنجا کیوں نہ ہوئے, مرانہ کیوں نہ ہوئے, پرویدا کیوں نہ ہوئے, ڈندرالی کیوں نہ ہوئے, انہیں اختیار ہے. اس ویلے سارے نے رکنا پی جانا ہے, انہیں اختیار ہے. تو میں پوچھنا ظالما, جی خاطر رب نے کائنات بنائی ہے, رب نے اپنے حبیب نو اختیار ہی نہیں دے کے بھیجے. میرے آقا علیہ الصلوۃ والسلام مختار کل نے. اور میں کہا ظالما تو نبی دی گل کرنا ہے, نبی نے اختیار نہیں. میرا یہ ایمان اور عقیدہ ہے, صحابہ نو بھی اختیار ہے, صحابہ نو بھی. تو سا میری گل دے نال اتفاق کر دیو, صحابہ نے اختیار ہے کہ نہیں ہے. میں اللہ دی مہربانی قرآن حدیث ثابت کرنے لگا, جے نہ ہوئے تو پھر کہنا تو میں ملا نو کہنا گا جے اختیار نہیں تو یہ کلمات اذان جو کٹ کے بھی کھا میں تینوں مننا. اساں فجر ٹائم پڑھنے الصلاۃ خیر من النوم, نماز بہتر ہے کہ دے نال بولو, لیکن اساں پھر بھی سوتے رہنے اساں نے وہ جی ٹھیک ہے بہتر تو ہے اس وقت نیند بہتر ہے. اچھا گل کر رہے ہیں وقت تھوڑا ہے, الصلاۃ خیر من النوم اساں پڑھنے ہیں. جاؤ قرآن حدیث پڑھ کے لیاؤ, اسمانہ دو اذان انج نہ دے لوئی, الصلاۃ خیر من النوم دے وچ الفاظ ہی نہیں نے. میرے آقا علیہ الصلوۃ والسلام صاحب ہدایہ نے نقل فرمایا, امام برہان الدین نے, صاحب ہدایہ فقہ دی بڑی بڑی کتاب ہے. آپ میرے آقا علیہ الصلوۃ والسلام مدینے دے تاجدار سرور عالم فخر عالم صلی اللہ علیہ وسلم ایک جنگ تو سرکار واپس آئے, میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا بلال اساں ذرا آرام کرن لگے ہیں, صحابہ سون لگے ہیں, میں بھی ذرا آرام فرمان لگے ہوا, اذان پڑھ کے تو پھر مینو آ کے جگا دے بھی. بلال ابشی رضی اللہ نے فرمایا یا رسول اللہ ٹھیک ہے. بلال ابشی رضی اللہ تعالیٰ نے فجر دی جدو اذان پڑھی, اذان تا موقع جاندی ہے یا الصلاح یا الفلاح اللہ اکبر موقع جاندی ہے, لیکن بلال ابشی نے اللہ اکبر تو پہلا پڑھیا, الصلاۃ خیر من النوم دو مرتبہ پڑھیا. میرے آقا علیہ الصلوۃ والسلام جب بیدار ہوئے سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بلال اے بڑے اچھے کلمات نے, انہوں اپنی اذان اندر شامل کر لے. میں کہا جی اختیار نہیں سی, بلال جے پڑھ بیٹھا سی تے میرے محبوب علیہ الصلوۃ والسلام روک چھڑ دے. اور بلال اے کی دین جی اضافہ کر چھڑے, روک چھڑ دے سن کے نہیں بولتے نہیں جی بولو, او سنیے بولو اچھی بولو, جے ذوق نہ آوے تے گل کرو چس آئیے کہ نہیں آئی. اللہ دی مہربانی انج بولا اگلے دا کلیجہ پھٹ جاوے, دس کے اندر گل جاوے, پتہ چلے کوئی جنانی نہیں بولی مرد بولے ہے. تاج دار کوڑلا پیر میری شاہ صاحب رحمۃ اللہ علیہ تعالیٰ دا فیض یافتہ آپ دے در دا پانی پیتا ہے,
اے صدقہ خواجہ شفیع لجپال دا، سمجھ آئی کہ نہیں آئی؟ اس واسطے میں آخنا وا او ظالما، جے تو آخنا نبی ولی صحابی نو اختیار نہیں تو بلال حبشی نے صلات خیر من النوم دو دفعہ اے کلمات ادا نے شامل کیتے نے، تو مقبول اسلام فرما دیں دے کہ نہیں بلال نو بھی اختیار ہے سی جڑا بلال نے شامل کیتے نے، محبوب نو بھی اختیار ہے سی محبوب نے فرمایا بلال ٹھیک ہے. بولے او میں اللہ کی مہربانی اپنی اپنی اگر یار دیا کتاباں دے حوالے تھوڑے سامنے رکھا نا تے اگر یار بھی سر جوڑ کے بہ جان، اور میں آخنا کنی دیر تک حکومت نو چار پیسے دے کے پابندیاں لواؤ گے؟ حضور دے جوڑے پاک دا صدقہ جنی دیر تک حضور دے غلام غیرت مند حضور دے غلام زندہ رہن گے، تمہاریاں جڑیاں تہاڈیاں کتاباں نے نا خوش بھی کڈ کے لیا کے علماء اور علمائے اہل سنت دے سامنے بیان کرن گے. تساں لکھ پابندیاں لواؤ، میں کہ پتر تساں پابندیاں لوائی آؤ، محمدی شیر بھی دیندا ہے جن اقبال نے کیا سی، نکل کر صحرا سے جس نے روما کی سلطنت کو اڑ دیا تھا، سنا ہے میں نے قدسیوں سے وہ شیر پھر سے ہوشیار ہو گئے. اے تیرے سامنے میں کہ ووٹ منگنے والا کوئی پیر نہیں بیٹھا، پہلا جاندے سن نا پیر مرید جاندے سن دربار تے آخدے سن پیر جی ذرا دعا کر مسئلہ حل ہو جاوے، ہن مرید لوگاں دے گھر جا کنڈی کھڑکا کے کہندا بابیا ذرا دعا کر میں ووٹاں تو جیت جاواں. میں گلانا تے پوی جمہوریت دی سیٹ ہی تینوں لبھی سی ہے؟ میں کہ سور پکے ہوئے نا ونڈن واسطے سور ہی چاہیے، مسلمان نہیں چاہیے انج ہے بولتے نہیں جی ہے؟ یہ جمہوریت ہے، سیاست انبیاء نے کیتی ہے، یہ جمہوریت چل رہی ہے جتھے ووٹ زیادہ جی اکثریت ہوگی رضامندی دا بل جائز ہے تے جائز ہے، جی اکثریت ہو گئی ہے مسیح تو سپیکر لا لو تے لا اے خدا دا خوف کر، اولیاء دے دربار تے نہیں جانا چاہیے، شرک ہے. او میں کہ ظالما شرک کس وجہ تو ہے؟ اولیاء اللہ دے نیک بندیاں دے دربار تے جانا شرک ہے، تے یہودی دے ملک جو تے ٹھوٹھا منگن واسطے جانا کیڑی قرآن دیس دی ہے تے چاہے کوئی مینو بھی دسنا دا اے؟ میں کہ میں اللہ دے قرآن سبق کرنا، رب دا قرآن فرماندا سبحان الذی اسرا بعبده لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى للمسجد الاقصى الذی بارکنا حوله لنريه من آیاتنا. سبحان اللہ، پاک ہے اللہ جڑے اپنے محبوب نو لے گیا سیر کرائی رات تو رب. میں پوچھنا وا مسجد اقصا دے ارد گرد رب فرماندا برکتاں رکھیاں نے، تو برکتاں کیڑیاں سن؟ بولو اغیار دی کتب دا والا دے میں چستاں ہوئے اشرف علی تھانوی مدبے جو باندہ وڈیرا دارلوم جو باندے چھپن والا، وہ اپنی کتاب نے لکھتا ہے بارکنا حولہو اسا برکتاں رکھیاں نے مسجد اقصا دے ارد گرد، وہ کیدیاں برکتاں نے کادیاں برکتاں، اتھے انبیاء کے میدان ہیں، سرکار نے اتھے بھی حاضری دیتی ہے. بولتے نہیں جی حضور نے جب میرے معبول اسلام السلام نے انبیاء دے میدار دی حاضری دیتی تو سرکار نے حاضری دیتی تو ساڈا حاضری دینا تو پھر سنت بن گیا ہے، بنے کہ نہیں اپنی نہیں اغیار دی کتب جو حوالہ دیواں تے چستاں وے. میں کہنا ملا اپنے وڈیرے اپنے مجدد اشرف علی تھانوی دی تفسیر پڑھ کے ویکھی، جے نہ سمجھ آئی تے میرے نال چلی میرے استاداں کول بہ کے تینوں میں سمجھاواں گا. واسطے ہوش کرو ہوش کرو. ہاں اہل سنت والجماعت کا مذہب یہ ہے اولیاء نو سجدہ حرام، صرف خدا نو سجدہ جائز ہے. دوسرا آخر وقت ہو گیا، آخر تے تنبیہ کرتا جاواں، اہل سنت و جماعت کا کوئی مذہب ایسا نہیں ڈھول باجے چادرا لے کے جانا، یہ داتا صاحب دا عرس آ کے چادرا لے کے چلنے ہیں ڈھول نال کنجر خانہ چلنے ہیں، کوئی اہل سنت و جماعت کا مذہب نہیں، الٹا لعنت ہے لعنت. داتا صاحب علیہ رحمہ دے واسطے دعا نہیں کردے، داتا صاحب انہوں کدے فیض نہیں دیندے،
دربار تے جانا ضرور ہے لیکن علماء نے لکھا ہے ناک دو کے عالی شان سونے کپڑے پانے نے خوشبو لانی ہے خوشبو لا کے سر تے ٹوپی رکھنی ہے یا امامہ شریف رکھنا ہے امامہ شریف الگ کے درود و سلام یا قرآن و حدیث پڑھتے آ جانا ہے قرآن و حدیث پڑھتے آ جانا ہے قرآن و حدیث پڑھتے آ جانا ہے اوتھے جا کے چار ہاتھ پیچھے کنا پیچھے کھلو کے تے دعا منگنی ہے کی کرنے ہے دعا منگنی ہے پہلے انبیاء دی بارگاہ صحابہ اہل بیت علماء صلحاء پھر صاحب مزار جتھے گئے ہیں پھر اودی بارگاہ پیش کرنے ٹھیک ہے اج تو بعد چادر جاندی ہوئے تو آ کے چلو میں تو نہیں جانا دس روپیے مامی تھوڑ دے ماں جن مجرموں نے انہیں تو ہیں ابن ماجہ دی حدیث میرے آقا علیہ السلام نے فرمایا جیسے بازار والے دیکھتے ہیں ویسے ہی مزار والے دیکھتے ہیں میں کہنا ملا جی تیرے ادارے دی ابن ماجہ چھپی تیرے مولویوں نے ترجمہ کیتا جے پڑھ تو آنا اولیاء اللہ نو پتہ نہیں معبول اسلام نے فرمایا جیسے بازار والے دیکھتے ہیں ویسے ہی مزار والے دیکھتے ہیں اصل حدیث دا رخ دسن لگا وقت تھوڑا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اصل حدیث شروع کیتھے ہوندی ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میں سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں اگ دے انگاراں تے چلاں تلوار دی دھار تے چلاں اپنے نالین مبارک نو اپنے پاؤں مبارک دے نال گن لواں اے میرے واسطے آسان ہے کہ میں کسے مسلمان دی قبر تے چلاں حضور نے اگے فرمایا جڑا قبرستان آئے حاجت کردا ہے حضور فرمایا تواڈے وچوں اگر کوئی بندہ بازار وچ بہ کے قضائے حاجت کرے تے سارے بازار والے ویکھدے نے کہ نہیں او بولو او سنیو جاگو سونا نہیں شیراں نال دل رکھنا ہے حضور نے فرمایا ویکھن گے کہ نہیں اس واسطے میرے بابو نے صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیسے بازار والے دیکھتے ہیں ویسے ہی مزار والے دیکھتے ہیں تو میرا ایمان ہے جن سانو بازار والے ویکھدے نے جویں اساں دربار دے حاضری دین جانے داتا صاحب دی انجی سانو داتا صاحب ہی ویکھدے نے ڈول باجے ہون ساز باجے ہون چادرہ ہون داتا صاحب نال اودنا کوئی تعلق نہیں سارا سال نمازاں چھڈیاں داتا صاحب دا عرس آ گیا جی چادر لے کے چلنے ہیں وہ جڑی چادر لے کے چلنے ہیں بھی تو ویکھنا کسی یتیم مسکین دا حق تا نہیں کھا دئی رشوت لے کے لٹ گسٹ کے لوگاں دا مال لٹ گسٹ کے سود کھاندا ہوئے رشوت کھاندا ہوئے لوگاں دا تو قرضہ دینا ہوئے تو چادر لے کے چلنے ہیں پہلا حکم ہے لوگاں دا قرضہ دے بعد جا آخری حدیث وقت ہو گیا ہے میرا کر صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام دی بارگاہ مقدسہ دے اندر آپ دی بارگاہ دے اندر ایک جنازہ حاضر کیتا گیا عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنازہ پڑھاؤ سرکار نے پوچھا اے دے ذمہ قرضہ تے نہیں عرض کیتی یا رسول اللہ قرضہ ہے سرکار نے فرمایا میں محمد دا جنازہ نہیں پڑھا سکدا او سنیو کسے دا قرضہ دینا ہوے تے ٹائم نال دے جانا شہید نو بھی معافی نہیں ویسے تو حکم چاہے نا کہ شہید جدو شہید ہوندا ہے خون دا قطرہ بعد ڈگدا ہے بخشش دی پہلے ہو جاندی ہے لیکن حضور نے فرمایا اگر شہید تے کردا ہے تے معافی اون بھی کوئی نہیں ساڈے پاکستان پتہ کی دستور ہے کہنا جی ادرا دے دیو تے دو مہینہ بعد انشاءاللہ تو انو واپسی کر دیواں گے ہیں ایک بار دے دیو یہ بندہ دیندا ہے شیر بن کے دیندا چلو یار میرا بھائی کوئی گل نہیں دے دیتا جدو واسی دے یار دے لمبر ہی بند کر دو چار سال بعد پوچھا تو پتہ کیا اور جنازہ ڈک لمی وہ تینوں زیادہ پہن دی پی ہوئی ہے جنازہ ڈک لمی تو میں کہ دالما کرے تیرا ڈک دے تے تیرے پلے کی رہنا بولتے نہیں ڈک ہی دیتا تے تیرے پلے کی رہنا اس واسطے پہلے کردا لا تو جی چادر میں کہ لے کے جا رہے ہیں یہ بھی تو ویکھنا کسی یتیم کا مال تو نہیں کھاتا ہی کسی مسکین تو نہیں کھاتا ہی اور سود تو نہیں کھاتا ہی کسی بیوہ کا میٹر لوانا ہوئے تو وہ کو پانچ ہزار منگے ہوئے اور کدھر بیوہ کا پانچ ہزار تو نہیں کھا گئے ہیں وہی چادر لے کے چلے ہیں تو داتا صاحب تینوں رحمت نہیں دے سکتے الٹا داتا صاحب قبر بہ کے آنکھ دوں گے لانتی آ بیوہ دا مال کھا کے لٹ کے سٹ کے میرے واسطے چادر لے کے آ رہا ہے میں تو ساری زندگی حضور دی غریب امت تے بیوہ دی خدمت کرتا رہ گیا
اب میرے گلا سچیاں نے اقبال نے کہا تھا اقبال کون سنے گا تمہاری بات، اب تو انجم ہی بدل گئی ہے، پرانے دور کی باتیں نئے زمانے میں سنا رہے ہیں، یوں تو سید بھی ہو مرزا بھی ہو افغان بھی ہو، مانا کہ تم سبھی کچھ ہو پر یہ تو بتاؤ کہ تم مسلمان بھی ہو، وا کر وقت ہو گیا بمار